۽ انشاء الله دعوت خطاب لاء گذارش ڪنداسين اوهان جي زوردار نعرن ۾ حضرت علامه و مولانا قبله سائين علي اڪبر قاسمي لنڊ صاحب جن کي ته پنهنجي نوراني عرفاني روحاني فيضاني خطاب سان توهان اسان جي دلين کي مستفيض ڪرڻ فرمائن. انهن جي لاء مان عرض ڪندس ته سائين جي استقبال لاء خصوصي نعرو نعره تڪبير نعره تڪبير نعره رسالت نعره رسالت. ٿڪجي پيا آهيو سائين گرمي آهي ٿوري پر سياري ۾ به پروگرام ڪيو آهي هاڻي گرمي ۾ به ته ڪرڻو آهي نه سائين يا گرمي ۾ موڪل ڪيون. الحمدلله سائين قبلا تيرهون پروگرام آ هڪڙا دوست چون پيا ته توهان ڇڏي ويندو پروگرام پوء مان عرض ڪيو ته مولا حسين نه ڇڏي باقي اسان ڪونه ڇڏينداسين انشاء الله هاڻي توهان به ته نه ڇڏيو نه نعره رسالت ماشاءالله ائين نعره رسالت نعره تحقيق نعره حيدري نعره حيدري نعره پير حسينيت حسينيت حسينيت. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. فهل عسيتم إن توليتم أن تفسدوا في الأرض وتقطعوا أرحامكم أولئك الذين لعنهم الله فأصمهم وأعمى أبصارهم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والذاڪرين والموقنين والمطمئنين والحمد لله رب العالمين. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل علي سيدنا ومولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وبارك وسلم. بنده پروردگارم و امت احمد نبي دوست داري چار يارن تاب اولاد علي مذهب حنفي دارم ملت حضرت خليل. خاک پای غوث اعظم زير سايه هر ولي. حضرت ڀٽائي صاحب رحمة الله تعالٰي عليه جي ذات بابرڪات ارشاد ٿو فرمائي ته حيف تن اکين کي جو رت نه رنائون، پلاڻيندي پنهل کي بيٺي ڏٺائون. تني اکيين آئون ڪهڙو ڪجل پائيان. ستي هيء سورن جي مون کي ڏني ماء. مران مور نه نڪري پرين ريء پساهه. اها برهه واري باهه جيئن وسايان تيئن وڌي. صورت دا سانگ سوار عربي ٿيا، بلغ العلا بڪماله. وڏا شوق ٿيس اتھان آوڻ دا، ڪشف الدجيٰ بجماله. واھ مشوري شريف ڪون رنگ لاتس، حسنت جميع خصاله. مسڪين اهو ئي محبوب ڏٺا، رات ڏينهن پڙهندي صلو عليه وآله. درود شريف بلند آواز سان پڙهو. الصلوة والسلام عليک يا رسول الله الصلوة والسلام عليک يا حبيب الله الصلوة والسلام عليک يا خير خلق الله. وعلي آلک واصحابک يا محمد رسول الله. لائق صد احترام اسٽيج تي ويٺل اهل سنت جماعت جا علماء ڪرام، سادات ڪرام، عوام اهل سنت، الله رب العالمين جل شانه امن وآله توهان پياري محبت واري جماعت جي حاضري پنهنجي بارگاهه ربوبيت ۾ قبول فرمائي. اڄ هن سڳن جي شهر ۾ توهان جي محبت کي ڏسي ڪري اهي لفظ چوڻا پون ٿا ته حيدر قرار ولين جي سردار مولا علي شير خدا جي ٻچڙي امام حسين عليه السلام جي نگاهه ڪرم جاٿي ڪاٿي آهي پر هتي سوائي پئي نظر اچي. جيڪڏهن توهان اسان وفادار آهيون ته شير خدا جو ٻچڙو امام حسين عليه السلام توکان مان کان وڌيڪ وفادار آ. انشاء الله تبارڪ و تعالي قيامت جو سج اڀرندو. سخي حسين، مرشد حسين، محبوب جي ڪلهن جو سوار حسين، حيدر قرار جي اکين جو ٺار حسين، خاتون جنت جي ساهه جو سينگار حسين، اهل سنت جماعت جي سر جو تاج حسين. قيامت جي ڏهاڙي پنهنجي محبت وارن کي سڏي ڪري جنت ۾ جايون عطا فرمائيندو. جيڪا هيء تڪليف آئي آهي ههڙي گرميء جي موسم ۾ توهان محبوب جي ٻچن جي محبت کڻي آيا آهيو. ڏهاڙي جڏهن امام عالي مقام سڏي ڪري ناني رسول الله جي لواء الحمل جا گادي نشين صاحبزادا شان وارا آل رسول محبوب جا ٻچڙا.